اقرأ يا شيخنا الكريم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. اللهم اغفر لنا ولشيخنا وللحاضرين. حدثنا أبو خيثمة قال حدثنا وكيع عن الأعمش عن سالم بن أبي الجعد عن زياد بن لبيد قال ذكر رسول الله صلى الله عليه وسلم شيئا قال وذاك عند أوان ذهاب العلم. قالوا يا رسول الله وكيف يذهب العلم ونحن نقرأ القرآن ونقرئه أبناءنا ويقرئه أبناؤنا أبناءهم؟ قال ثكلتك أمك ابن أم لبيد، أوليس هذه اليهود والنصارى يقرؤون التوراة والإنجيل ولا ينتفعون منها بشيء؟ ये हदीस इस सनद से मुनक़ते है कि सालिम बिन अबी जाद का ज़ियाद बिन लबीद से समा नहीं है, लेकिन इस हदीस के सही शवाहिद मौजूद हैं जो औफ बिन मालिक रज़ियल्लाहु अन्हु और अबू दर्दा रज़ियल्लाहु तआला अन्हु, इसमें यही सवाल भी मौजूद है और ये जवाब भी मौजूद है। इमाम इब्न हजर रहमहुल्लाह ने फतहुल बारी में भी इस हदीस को सही करार दिया है और इसका फ़ायदा और मफ़हूम खुलासा यही है कि किताबों से इल्म महफूज नहीं रहता, उलमा से इल्म महफूज रहता है। और इल्म की मौत वो उलमा की मौत से है और वो मशहूर हदीस है वलाकिन यक़बुल इल्म बिक़ब्ज़िल उलमा। ये रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इसमें समझाने की आपने बात फरमाई। حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن قابوس عن أبيه قال أنه قال ابن عباس أتدرون ما ذهاب العلم من الأرض؟ قال قلنا لا. قال أن يذهب العلماء. معناه واضح وهذا السند حسن. اقرأ. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن العلاء عن حماد عن إبراهيم أنه قال عبد الله اتبعوا ولا تبتدعوا فقد كفيتم وكل بدعة ضلالة. هذا أثر عبد الله بن مسعود رضي الله تعالى عنه صحيح وله عدة طرق، وये एक मैंने कहा अरबी में ज़रा जल्दी हो जाएगी, पता नहीं क्या ख्याल है। هذه قاعدة أساسية وأساس منهج السلف ما ذكره عبد الله بن مسعود رضي الله عنه اتبعوا ولا تبتدعوا. اتبعوا ما جاء في الكتاب والسنة وما جاء عن سلف هذه الأمة، سلف الصالحين الصحابة والتابعين ومن تبعهم، ولا تبتدعوا. هذا منهج السلف وهذه قاعدة أساسية. فقد كفيتم وكل بدعة ضلالة. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن قابوس قال قلت لأبي كيف تأتي علقمة وتدع أصحاب محمد صلى الله عليه وسلم؟ قال يا بني إن أصحاب محمد صلى الله عليه وسلم كانوا يسألونه. الله أكبر. هذا أثر فيه لين بسبب قابوس، ولكن السند السابق في سنده أيضا قابوس ولكن له متابع، ولهذا حسنت السند السابق وهذا فيه ضعف. يقول قابوس قلت لأبي كيف تأتي علقمة وتدعو أصحاب محمد صلى الله عليه وسلم؟ يعني أنت تأخذ وتسمع الحديث وتسأل عن علقمة وتدعو أصحاب الرسول صلى الله عليه وسلم. قال يا بني إن أصحاب محمد كانوا يسألونه. يعني هذا من تعظيم أصحاب الرسول صلى الله تعالى عليه وسلم لصاحب علم وإن كان أصغر منهم
سنا ودرجة ورتبة، وهذا من باب رواية الأكابر عن الأصابع. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن عمارة بن القعقاع أنه قال لي إبراهيم حدثني عن أبي زرعة فإني سألته عن حديث ثم سألته عنه بعد سنتين فما أخرم منه حرفا. الله أكبر. هذا صحيح، هذا الأثر صحيح. أن إبراهيم النخعي رحمه الله قال لعمارة بن القعقاع حدثني أبي زرعة، حدثني عن أبي زرعة. لماذا؟ فإني سألته عن حديث، يعني أنا سألت حديثا أبا زرعة ثم سألته بعد سنتين، ثم سألته هذا نفس الحديث بعد سنتين فما أخرم منه حرفا، يعني ما أنقص ولا حذف ولا ترك حرفا منه. بعد سنتين سمعني الحديث بنفس الألفاظ وبنفس الكلمات. هذا يدل على كمال وتمام ضبط أبي زرعة لأحاديث رسول الله صلى الله عليه وسلم. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن الأعمش عن أبي سفيان عن عبيد بن عمير أنه قال من يريد الله به خيرا يفقهه في الدين ويلهمه رشده فيه. هذا صحيح عن عبيد بن عمير، سنده صحيح، وهذا أثر ثابت. وهذا حديث تقدم كما ذكرت لكم أن بعض أصحاب الرسول صلى الله عليه وسلم والتابعين يذكرون حديثا ولو كان مرفوعا ولكن ينسبونه لأنفسهم، وهذا ثابت عن عبيد وصحيح محفوظ عن رسول الله صلى الله عليه وسلم بدون ألفاظ ويلهمه رشده، يعني يفقهه في الدين ويعطيه إلهاما منه الخير والرشد. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن الأعمش عن عمرو بن مرة عن أبي البختري قال حدثني شيخ من بني عبس قال صحبت سلمان فأردت أن أعيده وأتعلم منه وأن أخدمه، قال فجعلت لا أعمل شيئا إلا عمل مثله. قال فانتهينا إلى دجلة وقد مدت وهي تطفح، فقلنا لو سقينا دوابنا، قال فسقيناها ثم بدا لي أن أشرب فشربت. فلما رفعت رأسي قال لي سلمان يا أخا بني عبس عد فاشرب، قال فعدت فشربت وما أريده إلا كراهية أن أعصيه. قال ثم قال لي كم تراك نقصتها؟ قال قلت يرحمك الله وما عسى أن ينقصها شربي. قال فكذلك العلم تأخذه ولا تنقصه شيئا، فعليك من العلم بما ينفعك. هذا الأثر وإن كان فيه ضعف وهو جهالة شيخ من عبس من هو، فلا يدرى من هو شيخ من بني عبس. قال صحبت سلمان الفارسي رضي الله عنه فأردت أن أعينه وأتعلم منه وأن أخدمه، يعني أنا صحبته لأخدمه وجعلت نفسي خادما له وأتعلم منه، ولكن فجعلت لا أعمل شيئا إلا عمل مثله، يعني كان يعينني في الخدمة، كان يعيدني في الخدمة، ليس مثل الشيوخ أو ما أقول جميع الشيوخ، بعض الشيوخ في عصرنا يكون أستاذ ويأمر الطلبة يفعلوا كذا كذا وهو جالس، ولكن هؤلاء أصحاب الرسول صلى الله عليه وسلم كانوا يعملون أيضا ويخدمون يعينونه في الخدمة، وهذه سنة الرسول صلى الله عليه وسلم. إذا كلف أحدا بعمل فكان يعينه ويخدمه أيضا، فهذه سنة مباركة.
لو وفقنا الله عز وجل بأن نعمل بها. قال فانتهينا إلى دجلة وقد بدت يعني امتلأت بالماء وهي تطفح يعني تسد سجا، امتلأت بالماء ويخرج الماء منه من جوانبه إلى الخارج. فقلنا لو سقينا دوابنا، قال فسقيناها ثم بدا لي أن أشرب فشربت. فلما رفعت رأسي قال لي سلمان يا أخا بني عبس خذ فاشرب، يعني اشرب زد في شرب. قال فعدت فشربت مرة ثانية، وما أريد إلا كراهية أن أعصيه، يعني التلبيس عليه أن يأتمر ويمتثل أمر شيخه، وإن كان لا يرغب ليس عنده رغبة ولكن أمرا لشيخه يمتثل ويطيعه في أمره. ثم قال لي كم تراك نقصتها، يعني شربت ماء من دجلة من نهر، فكم نقص الماء من شربك؟ كم نقص الماء بسبب شربك؟ قال قلت يرحمك الله وما عسى أن ينقصها شربي، يعني أنا شربت قليل وهذا نهر جار وهذا نهر جار، فأي شيء نقصه؟ قال فكذلك العلم تأخذه ولكن لا تنقصه شيئا. الإنسان مهما يتعلم ويزيد في العلم ويكون عالما محدثا، ولكن العلم لا ينقص فوق كل ذي علم عليم، فعليك من العلم بما ينفعك. حدثنا أبو خيثمة قال حدثنا معاوية بن عمرو قال حدثنا زائدة عن الأعمش عن مسلم عن مسروق أنه قال جالست أصحاب رسول الله صلى الله عليه وسلم فكانوا كالإخاذ يروي الراكب والإخاذ يروي الراكبين والإخاذ يروي العشرة والإخاذ لو نزل به أهل الأرض لأصدروا وإن عبد الله من تلك الإخاذ. الله أكبر. هذا الأثر صحيح وهذا الأثر صحيح، وهو أثر مسروق يقول جالست أصحاب رسول الله صلى الله عليه وسلم فكانوا كالإخاذ. الإخاذ الحوض مجتمع الماء، حوض को कहते हैं हाउस जहाँ पानी जमा होता है, कल-इखाज़। यरमी अर्राकिबा यमलउ अर्राकिब, कुछ हाउस छोटे होते हैं कुछ बड़े होते हैं। एक हाउस है वो एक सवार को सैराब करता है, बाद ऐसे होते हैं दो सवारों को सैराब करते हैं, बाद हाउस ऐसे हैं 10 को सैराब करते हैं, और बाद ऐसे हैं लौ नज़ल बिही अहलुल अर्द इला अस्दर, अगर सारे लोग जमीन वाले वहां से पानी पी लें तो पेट भर कर वापस हो। इतने बड़े हाउस होते हैं। और जो ये मसरूक कह रहे हैं, कहते हैं जो हमारे उस्ताद अब्दुल्लाह इब्न मसऊद थे मिन तिलकल इखाज़, इतने बड़े हाउस थे कि जो लाखों लोगों को अपने इल्म से सराब करते। حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن الأعمش عن أبي وائل أنه قال قال عبد الله لو أن علم عمر بن الخطاب رضي الله عنه وضع في كفة الميزان ووضع علم أهل الأرض في كفة لرجح علم عمر رضي الله عنه. هذا صحيح، هذا أثر عبد الله بن مسعود في فضل علم عمر بن الخطاب صحيح. وهذا يدل أيضا على أن الإيمان والعمل والأعمال توزن. الإيمان توزن والحب يوزن والبغض يوزن، كما
ترجم البخاري وبوب وقال: باب قول الله تعالى: ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. ومن عمل الإيمان واليقين والعلم، العلم مثل الإيمان وأيضا يوزن، والصلاة، جميع الأعمال، الحب، حب الرسول، حب الله، حب أصحابه، حب أهل بيته، حب أزواجه، والبغض، هذا أيضا يوزن، كل شيء يوزن. وهذا من عقيدة أهل السنة والجماعة ومن عقيدة أهل الحديث على الإيمان بوزن الأعمال، بوزن الإيمان. فكما يوزن العلم كذلك يوزن الإيمان. بارك الله. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن الأعمش عن إبراهيم أنه قال: قال عبد الله: إني لأحسب عمر قد ذهب ب9 أعشار العلم. هذا الأثر أيضا صحيح. पढ़ते हैं या कुछ ना बोले। इल्म के 10 हिस्से हों तो 9 हिस्से अकेले उमर बिन खत्ताब के पास। अक़रा। حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن الأعمش عن مجاهد بقوله تعالى: أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم، قال: أولي الفقه والعلم. هذا أثر وتفسير مجاهد صحيح محفوظ ثابت. ويدخل في أولي الأمر شيئان اثنان، وهو الخلفاء والأمراء، وكذلك أهل العلم والفقه. فعلى المؤمنين أن يطيعوا الله وأن يطيعوا رسوله وأن يطيعوا ويتبعوا الأمراء المسلمين والخلفاء، وكذلك أهل العلم والفقه كما قال مجاهد. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن الأعمش قال أنه قال: كنت أسمع الحديث فأذكره لإبراهيم فإما أن يحدثني به وإما أن يزيدني فيه. أيوة، هذا أعمش يقول: أسمع الحديث فأذكره لإبراهيم، يعني أسمع الحديث من غيره من المحدثين ثم أذكر هذا الحديث لإبراهيم النخعي، فإبراهيم إما أن يحدثنا به يكون السند عالي، وإما أن يزيدني فيه، يعني يذكر لي حديثا آخر أو ألفاظا أخرى لهذا الحديث. بارك الله. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن الأعمش عن مسعود بن مالك أنه قال: قال لعلي بن الحسين: تستطيع أن تجمع بيني وبين سعيد بن جبير؟ قال: قلت: ما حاجتك إليه؟ قال: أشياء أريد أن أسأله عنها، إن الناس يأبنوننا بما ليس عندنا. هذا الأثر صحيح عن زين العابدين. هذا علي بن الحسين، من هو؟ زين العابدين رحمه الله. قال لي، يقول مسعود بن مالك: تستطيع أن تجمع بيني وبين سعيد بن جبير؟ قلت: ما حاجتك إليه؟ قال: أشياء أريد أن أسأله عنها، أن أسأل وأتأكد وأتثبت من سعيد بن جبير. لماذا؟ لأن الناس يأبنون، أبنا يأبن أو أبنا يأبن، يعني ينسبون إلينا الأشياء مكذوبة مخترعة كذبة، فأنا أريد أن أتثبت من سعيد بن جبير بما ليس عندنا. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن ليث عن مجاهد أن عمر نهى عن المكايلة، يعني المقايسة. هذا السند فيه ضعف. لماذا فيه ليث وكذلك مجاهد لم يدرك عمر رضي الله تعالى عنه، وفيه انقطاع وضعف.
نهى عن المكايلة يعني عن القياس بالرأي. وهناك آثار ثابتة عن عمر بن الخطاب رضي الله عنه في ذم الرأي والقياس يقول: إياكم وأصحاب الرأي فإن أصحاب الرأي أعداء للسنن. ذكره الإمام ابن القيم رحمه الله في أعلام الموقعين. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن الأعمش عن الحسن أنه قال: إن لنا كتبا نتعاهدها. هذا دليل على كتابة أحاديث وسنن رسول الله صلى الله عليه وسلم، وسنده ليس بصحيح. حدثنا أبو خيثمة قال حدثنا جرير عن منصور عن أبي الضحى عن مسروق قال أنه قال: كنا عند عبد الله جلوس وهو مضطجع بيننا نراه، فأتاه رجل فقال: يا أبا عبد الرحمن، إن قاصا عند أبواب كندة يقص ويزعم أن آية الدخان تجيء فتأخذ بأنفاس الكفار ويأخذ المؤمنين منه كهيئة الزكام. فقام عبد الله وجلس وهو غضبان فقال: يا أيها الناس اتقوا الله، من علم منكم شيئا فليقل بما يعلم، ومن لم يعلم فليقل الله أعلم، فإنه أعلم لأحدكم أن يقول لما لا يعلم الله أعلم. فإن الله تعالى قال لنبيه صلى الله عليه وسلم: قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين. هذا الحديث متفق عليه ولا حاجة إلى الكلام في سنده، وشرحه أيضا يوجد في فتح الباري وفي صحيح مسلم. وآية الدخان هذا كما ذكر هذا القاص الكاذب هو ليس هذه الآية التي هو ذكر بأنه تحصل يوم القيامة، ولكن آية الدخان كما فسر ابن مسعود رضي الله تعالى عنه هذا قد وقع في يعني قبل هذا قد وقع لأهل مكة يوم تأتي السماء بدخان مبين. وهذا في تفسير آية في تفسير سورة الدخان في صحيح البخاري. هذا الحديث وتفسيره موجود هناك. حدثنا أبو خيثمة قال حدثنا إسحاق بن سليمان الرازي قال: سمعت أبا جعفر يذكر عن الربيع بن أنس قال: مكتوب في الكتاب الأول: ابن آدم علم مجانا كما علمت مجانا. هذا سند مضطرب ليس بثابت عن ربيع بن أنس. يقول مكتوب في الكتاب يعني في الكتب الأولى، إن هذا لفي صحف إبراهيم وموسى، يعني في الكتب الأولى. يقول ابن آدم علم مجانا يعني بلا أجرة وبلا عبس. علم الناس بدون أجرة كما علمت مجانا. الله عز وجل علمنا أم لا؟ وهل أخذ حفظا أو شيئا على ذلك؟ ما أخذ منا شيئا. كذلك علم الناس. حدثنا أبو خيثمة قال حدثنا إسماعيل بن إبراهيم عن ليث عن مجاهد أنه قال: ذهب العلماء فلم يبق إلا المتعلمون، وما المجتهد فيكم إلا كاللاعب في من كان قبلكم. هذا ثابت، هذا الأثر ثابت عن مجاهد. فإذا كان في عصر مجاهد مفسر التابعي تلميذ ابن عباس رضي الله عنه، إذا كان الحال في عصره فكيف حال في عصرنا؟ إيش يقول ذهب العلماء فلم يبق إلا المتعلمون، يعني متكلفون. التكلف، وتعرفون الخاصة من خواص باب التفاعل التكلف يعني ليسوا علماء، يدعون العلم وليسوا بعلماء. فلم يبق إلا المتعلمون. وما المجتهد
فيكم إلا كاللاعب. اللاعب يعني يلعب، ليس عنده اجتهاد ولا علم ولا رسوخ في من كان قبله. اقرأ. حدثنا أبو خيثمة قال حدثنا الوليد بن مسلم قال سمعت الأوزاعي قال سمعت بلال بن سعد يقول عالمكم جاهلكم وزاهدكم راغب وعابد، عالمكم جاهل وزاهدكم راغب وعابدكم مقصر. الله أكبر. وكيف زماننا؟ هذا الأثر صحيح. يقول في عصره بلال بن سعيد، هذا واعظ أهل الشام، واعظ أهل الشام، أبو عمرو دمشقي العالم الرباني، يقول عالمكم جاهل في هذا العصر، يعني عالمكم جاهل، وزاهدكم الذي يدعي أنه زاهد وأنه يتقي الله وأنه ما شاء الله صالح، يظهر أنه صالح ولكن راغب إلى الدنيا، فادعاؤه بالزهد كاذب. وعابدكم يعني العابد في زمانكم الذي هو نساك عباد، فهو ليس عابد في الحقيقة بل هو مقصر في العبادة. نقرأ هذا الأثر الأخير الذي يأتي ثم ننتهي منه إن شاء الله. حدثنا أبو خيثمة قال حدثنا عبد الحميد بن عبد الرحمن أبو يحيى قال حدثنا الأعمش عن إبراهيم عن علقمة أنه قال تذاكروا الحديث فإن حياته ذكره. یہ آثار ہیں آگے کہ حدیث کا مذاکرہ کرنا چاہیے. مذاکرہ جو آپ ایک دوسرے کو سننا سنانا، اس کو مذاکرہ کہتے ہیں. تو تذاکر ایک دوسرے کے ساتھ مذاکرہ کیا. جو طلبہ اپنے طلب علم کے دور میں اپنے ساتھیوں کے ساتھ رات کو سبق دہراتے ہیں، ایک دوسرے کو سناتے ہیں، سنتے ہیں، مذاکرہ کرتے ہیں طلبہ، ان کا علم مضبوط ہوتا ہے، ان کا علم بہت مضبوط ہوتا ہے. اور اسی طرح جو مذاکرہ حدیث اور مذاکرہ علم ہے، یہ بہت بڑی عبادت ہے. تو یہ سند صحیح ہے. علقمہ کہتے ہیں تذکر الحدیث، ایک دوسرے کو حدیث سنایا کرو. فإن حیاتہ ذکر، یہ مذاکرے سے حدیث زندہ رہے گی، مذاکرے سے حدیث زندہ رہے گی. اور اگر مذاکرہ نہیں کرو گے تو یہ ختم ہو جائے گا، آپ کا علم فوت ہو جائے گا. اور یہی اثر اسی معنی میں آگے ہے عبد الرحمن بن ابی لیلہ سے، اور اس کی سند حسن ہے. اس میں بھی یہی ہے، احیاء الحدیث مذاکرۃ فتذاکروا، حدیث کو زندہ رکھنا اس کے مذاکرے سے ہو سکتا ہے، اس لیے مذاکرہ کیا کرو. قال فقال عبد الله بن شداد يرحمك الله كم من حديث أحييته من صدري قد كان ماتا، کہ آپ کی نصیحت پر میں نے عمل کیا تو کتنی احادیث تھیں جو مجھے بھول گئی تھی، جو میرے سینے میں مردہ ہو گئی تھی، اور آپ کی نصیحت سے وہ احادیث کا مذاکرہ کیا تو وہ زندہ ہو گئی. اور میں صرف ایک اثر آپ سے عرض کرتا ہوں، وہ آپ نے لکھنا، آپ کو یاد ہوگا، بلکہ وہ المدخل امام بہقی میں موجود ہے. عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں مذاکرۃ العلم ساعۃ خیر من احیاء لیلہ، مذاکرۃ العلم ساعۃ خیر من احیاء لیلہ، کہ علم کا مذاکرہ ایک دوسرے سے دہرانا، علم قال اللہ قال رسول صلی اللہ علیہ وسلم، یہ ایک گھڑی آپ مذاکرہ کرتے ہیں تو یہ بہتر ہے پوری رات نماز اور تہجد سے زندہ رکھنے سے.
پوری رات تہجد پڑھیں، اس سے بہتر ہے کہ ایک گھڑی یہ علم کا مذاکرہ کر لیں۔ اس لیے اسی پر اکتفا کرتے ہیں، اور یہی گزارش ہے کہ آپ لوگ بھی علم کا مذاکرہ کیا کریں۔ جو آداب آپ نے اور ہم نے پڑھے ہیں اس مجلس میں، اللہ رب الجلال اس کو مبارک بنائے اور ہماری زندگیوں کا حصہ بنا دے، اور جس راہ کے ہم راہی ہیں، جس منزل کے راہی ہیں، وہ علم کی منزل ہے، وہ وراثت ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی۔ اس کے جو آداب ہیں ان کو اختیار کرنا اور جو موانع ہیں ان کو چھوڑنا، یہی ایک سنت ہے محدثین کی، یہی سنت ہے سلف کی، اسی کو ہمیں اختیار کرنا چاہیے۔ اللہ ذو الجلال آسانی فرما دے، اور اس مجلس میں جو کچھ بیان ہوا ہے، جو اس میں خطا ہے اللہ تعالیٰ معاف فرما دے، اور جو اس میں خیر ہے وہ اللہ ذو الجلال ہم سب کے لیے قبول فرما لے اور مبارک بنا لے۔ اور وہ آپ دعا کر لیں جو کفارۃ المجلس کی دعا ہے وہ پڑھیں۔ سب سے بہترین مجلس کی دعا وہی ہے، سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک، وصلی اللہ علی سیدنا و مولانا و نبینا محمد و علی آلہ و صحبہ اجمعین، آمین۔ کیا ہے دستخط جو ہے نا، یہ میں اس کو اتنا نہیں پسند کرتا کہ یہ محدثین کی سنت نہیں ہے۔ اور میں ایک آپ کو چھوٹا سا واقعہ سناتا ہوں تاکہ آپ کو خط بھی مل جائے، اور آپ یہ جو صرف سائن کرنے والی جو ایک طریقہ چلا ہے اس سے آپ بچ بھی جائیں۔ جب ہم پڑھتے تھے جامعہ اسلامیہ میں، تو میں اور ہمارے ساتھی اور دوست ڈاکٹر شمس الدین افغانی رحمہ اللہ کا آپ نے نام سنا ہوگا، تو ہم ایک ہی کلاس میں پڑھتے تھے۔ تو ہم سے ایک کلاس آگے شیخ المحدث ناصر الدین الالبانی رحمہ اللہ کا بیٹا عبد الرحمن، جن کے نام پر ان کی کنیت تھی ابو عبد الرحمن، تو وہ بھی کلیات الحدیث میں پڑھتے تھے۔ تو جب شیخ وہاں تشریف لاتے مدینہ میں، تو وہ ہم نے چونکہ اجتماع پر، زیادہ ملاقات پر اور زیادہ زحمہ پر پابندی تھی کہ آپ خطاب نہیں کر سکتے، زیادہ لوگ آپ کے پاس اکٹھے نہ ہوں، تو وہ ہمیں کان میں بتا دیتا تھا کہ ابو جی آئے ہیں اور آپ نے ملاقات کرنی ہے تو آپ گھر آ جائیں، کھانے پہ آ جائیں۔ تو ہم پھر ان کے گھر چلے جاتے تھے، وہاں مجلس ہوتی تھی۔ تو ہمیں پتہ چلا کہ شیخ اس نے ہمیں بتایا عبد الرحمن نے کہ شیخ جامعہ اسلامیہ میں قسم المخطوطات میں تشریف فرما ہے۔ یہ جامعہ اسلامیہ کی کوئی ہیں فاضلین یہاں کو پڑھنے والے کیوں بھائی؟ تو مخطوطات میں وہ بیٹھے ہیں اور وہ کچھ مخطوطات کا مطالعہ کر رہے ہیں، اس نے ہمیں بتا دی۔ تو ہم چلے گئے، میں اور مولانا شمس الدین افغانی رحمہ اللہ رحمت واسعہ۔ وہاں پولیس کا پہرا تھا، تو بس ایک ایک یا دو آدمی جا کر سلام لے کر واپس آتے تھے، صرف اتنی اجازت تھی وہاں جامعہ اسلامیہ میں۔ آپ لوگوں کو پتہ ہونا چاہیے کہ شیخ وہاں سے چلے گئے تھے، لیکن شیخ کی وصیت پتہ کیا تھی کہ جب وہ فوت ہوں تو ان کا مکتبہ جامعہ اسلامیہ میں آئے۔ آپ نے دیکھا ہوگا ان کا مکتبہ، ہمارے بعد میں آیا ہے چونکہ وہ ہمارے بعد فوت ہوئے۔ تو شیخ ایک مخطوط کا مطالعہ کر رہے تھے، تو ہم دونوں گئے اور ہم نے کہا جی السلام علیکم ورحمۃ اللہ۔ شیخ وعلیکم السلام، مصافحہ کیا۔ تو اتنی اجازت تھی، وہ جلدی یہ کاپی آگے کر دی، اور ڈاکٹر شمس الدین افغانی رحمہ اللہ نے وقع، ہاں جی وقع، تو
یہ میں آپ کو شیخ کی بات سنانے لگا ہوں، شیخ البانی رحمہ اللہ کی. وہ کہنے لگے ہذہ بدع، ہذہ بدع. تو وہ بھی بڑے ذہین تھے، اور پتہ نہیں آپ نے ان کی کوئی کتابیں کو پڑھی ہیں کہ نہیں، ڈاکٹر شمس الدین کی کو پڑھی ہیں؟ ماتریدیہ ایک اور بھی ہے جو پی ایچ ڈی کا رسالہ تھا ان کا، ہے ہاں جی، فی مقاومتی، ایوہ بارک اللہ فیک، ماشاء اللہ. یہ مطلب ہے کہ یہ کچھ پڑھتا ہے، اس کو انعام دینا چاہیے. پھر اس کو 2 کتابیں انعام دے دیں. بارک اللہ فیک. اچھا، تو وہ تو شیخ البانی تھے رحمہ اللہ، اور یہ بھی ڈاکٹر شمس الدین افغانی تھے رحمہ اللہ، بہت لوگ ہیں. تو وہ کہتے ہیں اکتب النصیحہ، اکتب النصیحہ، کہ سائن تو نہیں کرنے کو، نصیحت لکھ دو. خاطی لینا تھا نا ان کا کہ یہ لکھتے کیسے ہیں. تو وہ پھر شیخ اب اس کا انکار وہ نہ کر سکے، تو انہوں نے ان کی کاپی پر لکھ دیا اتق اللہ حیث ما کنت، اور وہ اس کو واپس کر دیا. بارک اللہ فیکم، سلام اللہ، السلام علیکم. کسی سے 5 بچیاں نکالی ہیں تو جس طالب علم کے پاس وہ ہوگی اس کو سوالات یہ نا آپ جی 5 بچیاں نکالی. یہ تو پھر بہت ہو جائیں گے، سارے شروع ہو جائیں گے.